سلامات كمي وعلكم كلكم تخاتاتلتي دحنا دخم أنا دحنا أيام لغي مسكن كميني أخوم كميك أني أخوم ما نمي تفئي ولا أخوة كرتماتي إفدي مسرح كله بك مستو عدا عرب كوين كاسرح كله حد جيزي بك قلتو فيديو ختصرح كواسي ساعتات تسألون لليوم مالتي أبونت بك تطول كات وعل تطول كات حد الخاو بك خمزي فيديو ختصرح كله ديك أسي مسكا نامن النابو يتفزول زلخو مالتيو نموون كم تلمود نايل لنا عليك سندي حيزة متزلخو إنه ناينم ما عندك يكون أنت مالي يوم لا يوم ونيرا يمكن مستبيزم هنا صراحة زي صراحة خنبر ليلة غوكو مبرنا يتمالي يوم مالتيو إنه أنا آمازن سلستور حجرو تمهزبي عتا بسرو تو أوارح تعامتها تستعيو بك دقي قويا ده مشيول عبيني ديوسا أكل يو دور سلستور حجرو صرت عد ما دولي واي بس ما تيز معتو دورا أمازن سلستور حجرو مقعد ولد كاز ودي نوح عدمنت عناني هاوكا أسقابي هري بارو لكم ليلنا عليك سنة مالتيو إنا ليلنا عليك سن بزوحنا طفو يوم ما رحيساتهم لبك أسرح بيزيد يوم ويو سالو على حزامو أنا عليك سلويو بينو فتفتي سرح بيزن هون كله يلطفلن دعي تايو تفشنا لبك كبيري مكم بفلاي حد عرز لنا بتحميل خاوري كاساتهم لا ندعي توسح خسرح ويسال حراس كينا منا طفي يوم كم قدمومسي كل جيزة معلتا ويوم زلق نيرام معلتيوم حلفهم هو أي فلت كل جيزة معلت يوم زلق نيرام نعم نقول أكره معلت ساسة معلتي كم تحتي يوم مثلا له نبقى بيزس لهون أيام ممكن كم نايك قدمكم تدخلي حيش مالتي خوخ عبيوك عسي كم نايك قدم بس حيرة إلا ملن نتدخم يوم صغلو نعلم تقام تدخم لهم بقى قلعت وليدك حدرت بلاتكس نخاودكم دي يستعيو كما يو نعم قدمكم كنوا أمازغ عنك عتولد مالتي بيتي كعوزي بنا في الحدية بنا ناستي يوم مالتي لو ما عنتكين بلاي بي أما زمنا نيرام هزوسي يتهزو تغير رغانينيا بلوتر دهن مز بعز على طري عزحنا ودي أنا على نيرام يوم مالتيو سووني عفتي بوتي حالة خيلنا أول كان زي أنا أقول لتورين بحالة تعالي بسرط عفت لتورسي كل عقاب مرت قاب ماكينة كل بلوتوريات منزلها مالتيو إنا عبالة حتى تهزو بسرعة بلالة فريط وتأيز معتو فلف تعدني وسب بلالة حفتنو حدا جدو كوتا نهلبكو إلزارة وزمغناي مغناي ما نجرها سوا حساي نجرها سوا كمزي نا نيجو خلنا نبر نحنا يمثلنا بليش تكرش سلالو خلاص عدلنا خنمكرينا نول قلنا عتم يتغمم ليو لا ندحلي صح كان ندحلي بلا كلام حد ناس ننسح بفلا عاوزو نعاود شاسي ما رايم قلت شي حامش تي بفلا وسعود عروز الله كله ومكب يسكت لي عز أي واد غلو بيجدي نعوتو بيجدي نحمزي قورو أي تحلي بدستو يو زوات زلو خاص تلاقي وصحام بيانس تاع ماكينة من يوصح حتى حد يعوجي زلو وديو قوقعها كان يتخاف سود عرب زل حفتنا قالت يوها متحتيو بس هو نا تايلا على نيرو سب كومنتكي جنزمنا من لسنا مزجركم شويتكم نامزي بقى بزح على فلفنير تسو معتيو إنه لا تريك بهالكلا على خادستين يبي كاو عدل اللغة خاص حيو عدل اللغة خلاص جانسيو نابصح له تزارع سميعيا هي ناعين الناس ويلين استوعى بعالتنا اللي هي ناس ليه وصحني ليه بلني الناس كنا الناس حسيوا لنا مالتيهم إنا بقى كل يهزس كل لواتيو مريمت كل خاصي تبلا لحسو ولا ليولو بقولت أدفع حزازفس مخسر يروحوا للوسادة
ሕዝቢ ተዓጻጽፍ ማለት እዩ እና ብዓውቻ ተጀመረትሲ ሓደ በቃ ፍርቆም ብገዛ መፅኦም ኣለዉ ፍርቆም ልልብ መኪና መፅኣ ኣላ በቃ ክልተ መኪና ኣለዋ ሕዚ ክልተ መኪና ኣለዋ ማለት ሓንቲ ጓል እያ ሓደ ከዓ ወዲ እዩ ሎተር ለውድቑሉ ኣለዉ ማለት እዩ እና እዞም ግን እቶም ኢትዮጵያ እኒው እዮም ከምዚ ዝገብሩ ኣለዉ ህዝቢ ተዓጻጸፍ እዩ ግን በቃ መክሰብ ነው ህዝቢ ተዓጻጸፍ እዮም በቃ እና ልምታይ እዩ ስዘት ህዝብና ሓደ እኒኣ ሓንቲ ከዓ ጥልፊ ወርቂ ብሪ ያላ ብፅያላ ሰላም ዘር ትበሃል ለሃሙ ጀሚራኛ ማለት እዩ ግን ተተምውን እኒኦስ ብክልተ ሚልዮን ገለይ ዋ ብስሩ እንዴ ሰብና ኣበላልሓ ክኢሉላ እዩ እኒኦ በቃ ንሕና ብፍላይ ኣብ ሳዑዲ ዓረብ ዘለና ሲ 2005 ሪያል ሲ ብ2005 ብር ኢትዮጵያ ሲ ምንም ኣይመስለና ይተጠፋ ኣይጥፋኣልና እኮ እዩ በእውነት ምንም ስለለ ይመስለና ለኣቶም ግን ጥቕሚ እዩ እኒኦም እቶም ሎተር ለውድቑ ማለት እዩ ተለይ ወፂሕና ዓይነ እናሳሕ የግድ በዓልትና ውፅኢና ተለይ ወፂሕና ከምዚ መልስና ኣይተላ ፍላይ ኣብ ሳዑዲ ዓረብ ዘለኽና ጓላት ኣስተውዓል ክንእተዋ ማለት እዩ ኣስተውዓል ክንእተዋ ኣነ ስለብሱር ሎተር ልበሃል ብሱር ለጉናንስ ኣይቅርክዓትስ ኣይመስለኒ ለብሱር ኣይ ክበፅሐኒ ኢለ የግምት ስለ ዕድለ ይፈልጥ ምንም ኣይመስለኒ ካብ እንትብል ተለፍለፉ ግን እንድሕር ኣቲኻዮ ኮንካ ግን ይበፅሐን ኢልካ ተስፋ ኣይትቁረፃ ቅርሽና መልሰና ናብ ናስሕት እተዋ ማለት እየ ከምኡ ላዕላፍቱ ንዓዊቻ ተዋዲቓና ዓዲ እንግሊዝ ምስ በፅሐት መኪናሲ ከምኡ ናላ ሰሚዐየን ይመለሰና ገንዘብና አንድዚያን ቅርሸይ ተበሊዓ አንድዚ ቅርሸይ ተበሊዓ ልምንታይ ከምኡ ንብል በዓልትና ኢና ወፂና እዩ እና በቃ ሎተር ላለ ሰብ ንሕና ይመስለና ወዮት ኣቶም ካፍቲ ስለልጅማዕ ሎተሪ ሓደ ይውፅእ ለኣቶም ክጠቕሞም እዩ ንሕና ከዓ በቃ ታከይ ጎደና 2005 ሪያል ብፍላይ ስዑዱ ዘለና ብቱ ሸርፍኒ እዚ ከም መሲልና ሸለሌና ንለናና ነስተውዓል ታ ዓይነት ስራሕ ይመፅኒና ያዝኒ ብስሩ ነስተውዓል ማለት እዩ በእውነት ሎተርያ ዝየ ዋ ሰርሕ ይብላዕ ሰብ ከምዚ ላለና ሰብ ኣይሸውድ በእውነት ኣይንሸወድ ፍላይ ደቂ ኣንስትዮ እኒአና ሓቂ እዩ መቐናይ ማለት እዩ እና ለዓለክ ስለሲ ሎተሪ ክንመፀኩም እንታይ ይመስለኩም ንባዕሎም ሽዮም ብላይቭ እና ሓደ እኒአና ወዮፍቲ ከድና ለይበፅሓና ኢና ክንደይ ኢላ ተዛረብና ቅርሽና ከምዚ ገና ገለላና ሲ ለኣማራርና ሲ ብዙ ለማ ሙፁ ኣምፁ በቃ ክንኣቲና ላላ ነይረን ማለት እዩ ብታሕት ለይብና በቃ ንሕናስ ኣፍቲ ከምዚ እዩ ብላና ንፀረፍ ኣፍቲ ሓቂኻ ኣታ መታሓዚ ኮይና ለይብና ብስሩ እና ኣይንሸወድ ክብራተይ ኣይንሸወድ ስደት ዘለና ኣይንሸወድ እሳቶም ለጥቕሞም ኢሎም እዮም በቃ ለጥቕሞም ኢሎም እዮም መኪና ከምዚ ኮነት መሬት 140 ካሬ ከምዚ ኮነ እቲ ከምዚ ኮነ ላበልና ኣይንሸወድ ማለት ኣይንሸወድ በቃ በዓልትና ገጽ ተርእና እዮም ንሕና ሓሮት ክትለውጣና ገንዘብ ስለለ ይመስለና ኣይንሸወድ ማለት እዩ እና ልላዕሌክስ እውን ሒዝና ክንመጽእ ኢና ኢሎም ኣለዉ እና መፁ ላልክናድክን ብኮሜንት ኣብቲ ላይቭ ግን ዕዳጋ ብስረየ የድልየኩም ኣሌክስ ማርያምን እንጀራና ፀሊኣትና ካይትሉ እንዳሚ ኣየድልየኩም ሃምታኒኹም ጓ ትሕሸኩም ይበላዕ እዩ ዓይን ሰብ ሃምዝያ ይበቃ ትሰብ እንድሕር ለይ ወፅሐት ሰብ ገንዘብና መልስና ላብ ሕማቅ ፀሊእ ላብ ሕማቅ ዘረባ ይልመጽእ ማለት እዩ እና እዚኣ ትመስልና ንማንት ሒዘለኩም መፀኒ ኹ ያዕኒስ ናይ ኣማዝን 3 ወርሑ በቃ ኬክ ናቅረስሉ እዩ ማለት እዩ ከሊእ
በቃ ጥፉእና ኣልኩ ካልእ የብለይን ካብኡ ከዓ ንጠንቀቕ ኣብ ቃዕሮ ዘለና ንጠንቀቕ ማለት እዩ